دنیا داری تئی چکارا کیت دنیا داری تئی چکارا کیت سل و سلکاری تئی چکارا کیت کسی کے آہگا نہیں پتو کسی کے آہگا نہیں پتو راو رہچاری تئی چکارا کیت پنچ کلدار پچوروا درنیت پنچ کلدار پچوروا درنیت سیر و ازگاری تئی چکارا کیت پگ پچگائیں دوز ماں ترشب پگ پچگائیں دوز ماں ترشب پاس و پاسداری تئی چکارا کیت ملک و میراث کے برتگاں دگراں ملک و میراث کے برتگاں دگراں راج و راجکاری تئی چکارا کیت دعوتی جندہ در نگیج عزیز دعوتی جندہ در نگیج عزیز پٹ و پولکاری تئی چکارا کیت سکیاں دا نبے منی ہمراہ سکیاں دا نبے منی ہمراہ دوست و دلداری تئی چکارا کیت گنگ و کرانی مجلسیں حارب گنگ و کرانی مجلسیں حارب واز و پتاری تئی چکارا کیت ہسٹری میکر بلوچی